جڏهن ڪڏهن هلو ته هلڻ واريون، وڃو سڀ وري. اڳيان ڏک پنهون جام جا پکا ۽ پري. اڳيان اڃ مري، منهنجي پنهون کي ڏنڊي پاراتو. واهه. تڏهن هو بيچي رهين. اي نڪري ويچاري ويلا ڪرتي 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 جائي هڪ جبل ۾ پئي. جبل ۾ پئي، تڏهن ات پڳ پرا گوئين هندي اٺان را. جڏهن اها ڦانڦا هنندي. ڦانڦا هنندي ته ڏي ڏونگر ڏس منهنجي هوت پنهون جو. ته ڏونگر ڪيان لاء ڪي سسئي مري جاسين. ڏونگر تپسي تون مئي مري جاسين ڪنهن جي مران ڪونهي. هٿن هاج ڇڏي، هٿن هاج ڇڏي ته سيني سر ڪندس چڙس ڏونگر چوٽ ڳولينديس منهنجو پنهون ملي ته ملندس گهوري جال منهنجي پنهون سان. چي چير چورڻ ڇڏيو ته ترين ڀر ته ترس. چئي چڙس ڏونگر چور. جي ترين سر ڇڏيو ته سيني ڀر سر ڪينديس. چئي چڙس ڏونگر چور. ڏي ڏس منهنجي هوت پنهون جو ملي ته ملندس گهوري جان جي سر. خير صلاح ڏونگر ۾ آواز آيو. هتان گورا ڪال گس ڪري ٿي گيا. ڏونگر نه ڪيندي ڏي خبر. تون جي ڏونگر جي هون پٻ. تون ڄاڻين ته ڀئي هون تپس ته هون لوهه. لوهه تپي جڏهن ڪوئي ڪهڙي ضرورت ڪونهي پئي. تڏهن ڇڪي نڪري. ات ڪيندي سسئي ساهه کڙو ڪيو ته پنهون لاهو پڪي. ڏنگيون ته واٽيون ڏر گهڻا هئا ڏوري ڏوري ٿڪي. عاشق جون اندر ۾ دايون اتي ڏونگر پيا ڏڪي. وڃي پئي وڻڪارن ۾ لال تڪن پئي تڪي. پوء هو جهول جهڪي اچ منهنجا هوش پنهون وري موٽي منڌ تي. ته پنهون نه ملي يا اٺايو کڻي لي پرا گيا لي جائي اٿي ڪو ڪريان اٿ لي گيا پنهون چيريو ڌت. ٻڌي ٻڌي ٿڪا گهڻي اها ڇڪي ويو ڏي گهڻي اها ويو ڏي. تڏهن للو انو پنهون رو ڀائي اهي ڪيو ڀائي ائين ڪرو. اهي پنهون نه پڇو شهر بومبور ۾ ڇڏي آئو. آر نه ته ات پنهون مري جاس. اي اها ٺڳي نڪري اهڙي آپڻي آهي مارو واري ڌرتي ڍاٽي ۾ پئي. اڇيا مڙان ۾ ڇڪيو به آهي. هي ته ڀڻيا هڪ ٻڪراڙ مينڌڙو بيٺو ئي هوندو اڳيان. ڀڻيا هي خبر نه ڪو يار بهت بادشاهي لڙڪي به آهي ڪي. تو مان روزي ڪا ٿي نڪران تو لڪڙڪيان ڀري ليائي آٿن تنا رڻ ۾ لاڏي لڙسي. اڙي امان روز رو ڪا ٿي لاڏي لڙسي او اي ڀيجي ريو ته. سسئي ڪنهن جي مرور پانار پئي آ. امان ڪنهن جي اوئي تون ڪنهن ها اوئي تون آئي آ. همي توکي همي ئي ڪر، اي ڏيان تنا ڪٽورو، اي ڀري کير رو، اي مياري ڪن ٻٽڪي هيڪي رو ڀرس، اي ڀري ليرو آ، هون پيان، کير پيتي سسئي، پڇي آپي هلان ڪري. اي لي گيو پاڇل پڇي اين ٻڪري ڏور ته گيو ڪٽوري ۾ لاريا گهٽي ايندي ڏور ڍرتو گيو. اوچاڻ ۾ گيو سسئي ڪيندي ڪي بنيا هي مرو ۾ پانٿي ۽ ڇڏي جند ڪونهي. سسئي سرڪي اي ڪٽورو ڏي ڇڏي پر اندريو. جو ته وراڻو ڪو ڍلو پيو نه جڏهن الله نه ڪي رب منهنجا زمين ٻارو ڏي ته مان جي هي بربادي هي زمين نه جي ٻارو هلي گي مهينا آيو راڙي پلي ۾ گتيان نه هٿ اتو پلو رهيو پر ٻار همي ڪي جو جا سگهي نڪر سگهي ٻار ٻار نڪر سگهي ها پلو جلي بیٹھو جا سگهي خالصاني بیٹھو کہ همي هيڪ بات ڪهڙي ڪر ڀڄي به جا ڪواري پئي ہے ڪوبٽ به جا ٺاو گڏيا لوڙو باڙو ٺاهين. باڙو برو ٺاهي مونگڙي ڏي کڙا ويٺو ران پڇي ڪا ٽپس جڏهن هن ۾ باڙو باڙو ٺاهي مونگڙي ۾ آئي ويٺو نو ٻي به تڪو رات رو بک ڪڙي سن گيو برو گهري همي للو اها اٺ نه ته پنو نه لي نڪريو اٺ نه لي آئي اهي باڙي ڪنا نڪريو جتي آواز آئي هون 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 آواز آيو جتي پنو ڪير للا اٺ لوڏ جارت ڪران منهنجي يار جي. واھ. ائين للا اٺ لوڏيان لاء پنو جائي بيٺو زمين نه جي ٻارو ٻي گيا اهي جاڳا ڀيڙا ٿيا تن ترسيا من مڙيا ڏاهي به ڏور ٿيا سڄڻ پاڻو پاڻ ۾ کليو وڃي کيس.